خوب، سلام دوستلار، چوخ-چوخ خوش گلیبسیز تازا ویدیویا. دوستلار، گلمیشیک بازی Outlast 2 ایله، پارت 1 ایله خدمتینیزده واریق. پارت 1 ایله، بلی، Outlast 1 باهملیکده قورتاردیق و من ایسته‌دیم بو ایکی دنه سری گیمی باهم قورتاراق و سونرا گئدک او بیر ویدیولارا. و سعی ائله‌یه‌جم کی، بو Outlast 2-ی آز پارتلاردا قورتاراق. منظور 6-7 پارت اولماسین. سعی ائله‌یه‌جم کی، مثلا، تئز قورتاراق. شاید بئش پارتا قورتاردی، معلوم اولماز. و قبل از اینکه گئدک ویدیونو باشلایاق، کانالی سابسکرایب ائله‌یک، ویدیونو لایک ائله‌یین، نظراتینیزی کامنتلرده یازین. اینستاگرامیمیزا دا باش وورون. گئچین، گئدک. دوستلار، تئللره باخین. فرق وسط وئرمیشم توکلره. هئچ یاراشمیر. یالاندان وئرمیشم. یاخشی. گلدیک بازی‌نین سوراغینا. بازی جدید. معمولی، سخت. داداش، بیز معمولی گئدنمیریک، اؤلوروک. Outlast 2 شامل خشونت شدید، خونریزی و الفاظ رکیک است. انجام این بازی برای افراد زیر 18 سال توصیه نمی‌شود. مرسی. لین لنگرمن یک خبرنگار تحقیقاتی که به دنبال دلایل قتل عجیب یک زن حامله در یکی از روستاهای آریزونا است. شما در نقش بلیک لنگرمن قرار دارید، شوهر، همکار و فیلمبردار او. جنگجو باشید یا خیر، در این بازی تنها وحشت منتظر شماست و تنها انتخاب‌هایی که دارید فرار کردن، مخلوع شدن یا مرگ است. اللرین آغریماسین دا، دئنم بیر داها پوخوق. نه توفنگ وار، نه. در مملکت پادشاهی غصب شده به نام لینچ، کسی که با جنگ روبرو شد و نجنگید، کسی که... قالانی سیز کامنتلرده یاز. خواهش می‌کنم، بلیک. هارداسان؟ قورخوسان؟ من اؤزوم قورخورام. He's coming. دوستلار، سیچیدم. Jesus, Blake, are you really sleeping? I'm awake. You should have slept last night. Well, I had to get that hospital footage organized. You were calling out some other woman's name. سن بیزله اولسان ها، سن بیزله اولسان من قورخمارام. In your sleep. سن بیزله اولسان من جهنمه ده گئدرم. You know a Jessica? Oh, no, no. I mean, دوستلار، احساس ائله‌ییرم مدل توک یاراشمیر. From when we were kids. خبری؟ Crossing into reservation land now. You said I'm looking for some sort of factory? Yeah. We can look, but there's nothing out here. It does look pretty empty. All the mercury in that woman's blood, she had to have spent at least a decade downstream from some pretty heavy industry. You say so, man. You bought the time. We should record an intro while we're up here. Production value? بوراسی من توضیحیمی قولاییما وئریم. دوستلار، اوراجان کی من بیلیرم و توضیحاتدا یازیلیبدیر. بیر دنه منطقه واردی، آریزونادیر آدی، اورادا بیر دنه آدام اؤلوبدو. معلوم دئییل، بیلمیریک. بیلمیریک، اؤلوبدو یا اؤلدوروبلر. بونلار و دئییرلر اؤلدوروبلر. و گلمیشیک تحقیق ائله‌یک، گؤرک اوندا نه اولوب. اؤلدوروبلر یا اؤلوبدو. بعضی‌لری ده دئییر، پلیس ده دئییر، اؤزون آسیبدی. Get as much of the landscape behind بیز بیلمیریک. گئدیریک، گؤرک نه اولوب. Yeah, we're good. من بو بازینی چوخ آزین اوینامیشام. هئچ 10 دقیقه ده اوینامامیشام. ولی بورالارین گئتمیشم. شیش سیخ، جیگر سیخ، شیش، شیش، شیش. قتل جیندون. I don't think you should say murdered. بگی به قتل رسید. آخی بیلمیریک کی. It's what the police report says. We may play this before the doctor interviews. If this falls in the first 30, we need to get the word murder in there. We should probably mention the fetus too. I mean, how it just... Here, let me try a version that can serve as an intro for the whole piece. Tell me when we're good. Okay, we're good. 2 weeks ago, a young woman was found wandering, barefoot, pregnant and alone, on a barren stretch of highway 100 miles from the nearest... Oh! We lost the engine. Fuck. موتور را از دست دادیم. اؤز-اؤزونه موتور را از دست دادیم اولار. گده، من بو قیزین اؤزوندن قورخدوم. Outlast 2. آها. بورانی من گئتمه‌میشم. بورانی ایندی گلم. بوراجان گلمه‌میشدیم. آقا، ائله اولده. هئچ یوخدور. چوخ یاواش یئریسن، آخ، داداش. جهان. چوخ یاواش یئریر. چوخ. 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 قاچ، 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 قاچ. قاچسان، زادسان، قاچسان، اونلاردانسان. We're not alone here. هی، به ائله بونلارdan بیز قورخاریق. الله، نه اولور؟ یا، دور آیاغا، دور آیاغا، خواهشاً دور آیاغا. اورادان کی گؤروروک، سقوط ائله‌میشیک. مرتباً احساس ائدیرم سقوط ائله‌میشیک. احساس ائدیرم. در واقع سقوط ائله‌میشیک. دادا، یئنه بو دوربین گلدی. بو دوربینه خوش خاطره‌میز یوخدور. Fuck. یامان دئدی. همیشه باخ، هدفت رو مشاهده کنی. هدف. Find Lynn. Nothing matters but Lynn. لین رو پیدا کن. آلایاق. استفاده از نوارزاق. Okay. We're good. یوخ، بئله ده ویدیولاریمیزا باخا بیلیر. یوخ. بو ویدیولاریمیز. ایندی ده هدفیمیز آز. گده نئجه یعنی؟ اصلاً نئجه بو اوزه گئتمه‌یه‌جک، بو اوزه گئده‌جک. آها. بو اوزه یول وار. آها. برای رفتن ائله به سمت چپ یا راست حرکت کنید. چشم. بابا، چشم. کنترل. رویدادهای مهم رو می‌شه با دوربین زد. برای بیرون آوردن دوربین رو فشار بدیم. نمایش علامت به این معنی که دوربین رو در جهت درست نگه داشت. برای ضبط صحیح دوربین رو تا تشکیل دایره قرمز با هم سمت نگه. چشم. Oh, shit. Jesus. نه. Is... No, there's no bodies. She's not in here. Lynn! Lynn! به قسمت. آها. بورانی کی بیلیریک. Oh, fuck me! Fuck, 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 fuck! That did not happen in the crash. دئییر، بو اتفاق سقوطدا بو ایش اولماییب. گده بونو کیم بئله ائله‌ییب؟ اوه. الله آخیرین خئییر ائله‌سین. الله آخیرین خئییر ائله‌سین. آها. اوهو، کند. کند تاپمیشام. I thought we were miles from anything. Hello? سلام. I'm lost and hurt. من ایتمیشم، یارالانمیشام. هادی. مسدود شده. سس گلیر. سس گلدی، بیلمیرم نه سس. Who's... گده اونون گؤزلرینی ایشیلدیر. Is anybody there? Please. آرام باز کردن. آها. بئله اولسا ایشیمیز چوخ چتیندیر، داداش. Hey. Hey, man. Oh, shit. Oh, shit, you're... بیلدیم. This just happened. تحمل کنم برای هم... دوستلار، یازیبدی کی، همسر عزیزم، واقعاً داشتم عذاب می‌کشیدم، واقعاً عذاب چکیردی و او اتفاقا گؤره چوخ-چوخ پشیمان ایدی. اتفاق، نمنه اتفاق ایدی؟ اتفاق دا همین او اتفاق ایدی کی، او ایکی دنه اوشاقلار واردی، اونلار قربانی ائله‌ییبلر. بیلمیرم، آدی بو زاد. قاچما کؤپک اوغلو. قاچما کؤپک اوغلو، گل. قاچما کؤپک اوغلو، گل. قاچدین لان. هئچ کیم یوخدور. کیمدیر؟ بو نه سسدیر لان؟ نوای زخم. نامه. دوستلار، نامه‌ده او جور کی اوخودوم، باش تاپدیم، یازمیشدی. بیر دنه خانیم مایع‌شویی، نه مایع‌شویی، مایع ظرف‌شویی ایله اوشاغین کور ائله‌ییب و بؤیوک گوناها مرتکب اولموشدو و بیر گون ده موجود گؤرموشدو کی، چوخ-چوخ ال-آیاغی وار، آلتی دنه الی واردی. سونرا یوخونلاشیب گؤروب ال دئییل، آیری بیر زاددیر. اونلارداندیر و بونو او جور کی زاد اولوب، جریانلار اتفاق دوشوب و بو خانیم شیطاندان حامله اولوب. هه، اورادان کی من متوجه اولدوم، اورادا بیر زاد ایدی. و بونلار هامیسی نییه باغلیدیر؟ پنجره‌دن بیر... گده قاچ، بورا سنین یئریندیر آخی. هئچ کیم ده یوخدور بورادا. سوگواری قابله. نوزاد داره به دنیا میاد. چاقو رو آماده کن. نوزاد داره به دنیا میاد. ای قابله‌ی شب، مادری که دشمن شکمش دارد، مخلوق خدا که در خود گناه دارد. خدا را شکر. خوش شده بیش. دوستلار، یازمیشدی کی، قابله، زاد ائله. شیطان دونیایا گلیر. گل تئزلیک. اوها. God. بونلار دویدانیدیرلار. استغفرالله. نفس. سس ائشیدیرم. پیس وضعده یوخوندان سس گلیر. If any man hath an ear, he that leadeth in captivity. Leads false heaven's fear, besieges the cracked city. یا ابوالفضل، یا امام زمان، بو نمنه‌دیر؟ یا ابوالفضل. آها. قاپی نئجه‌دیر؟ باتری. سسه باخ، گده، سسه باخ. باغلیدیر، هاردان گئده‌جک؟ هاردان گئده‌جک؟ اوها، گلدی، اوها، گؤردوم. اوها، گلدی. هاردان چیخدین سن؟ کؤپک. بعضی اجسام رو با او می‌شه هل داد. ایندی من او هل وئردیم، نه اولدو؟ آها. دئمک گلدی بورا. یازیق اولموشوق. گده بسدیر. Oh, Jesus! Who? Then you'll have. God wants me dead? Okay. گده بو کیمدیر، بو نمنه‌دیر بو؟ سن دانیشیرسان. Hey! I see him! Comes upon me! نه اولدو؟ او دا قوی گئده‌لر. او دا قاچ ائله. اوها. اوها. Thy throne is from generation to generation. Pain remains your heart is faint. The shelter safe. New. Now listen, unbearable the man. یا ابوالفضل. یا ابوالفضل. It's like they're hypnotized. نه اولدو سیزه؟ نه اولویور لان؟ شانسا گلدیم. اشمه. لطفاً تلاش کن تا جایی که می‌تونی قوی باشی. پاپاناس همیشه بهمون می‌گه خانم‌ها رو در خواب یادم میاره. برای همین. opposition to the Antichrist. دوستلار، هئچ کس یازمیر، بیر آز چرت پرت. We cannot only try to be like Jesus. آها، کلیسا. We need to be like God. God has sent us this woman. Lynn. Fallen. Like a rebellious angel. Lynn بوردا. Take the gag off. God, I ask you, who is this outsider, this stranger come into our midst? Lynn هاردا؟ Listen to me! Please, we crashed! Hush, child. Already revealed in tongues. They do not even lie. God's truth is here now. Come directly. آچین گؤروم. آچ گؤروم بو خرابه‌نین قاپیسینی. I lay these hands on this dissembling sinner and ask that you reveal the truth. Pray with me, children. God. دعا ائت. God, guide my hands. Lynn، هارداسان؟ Give me everything. Give me your lives. Give me your children. Give me their lives. چرت پرت. All my anger been boiling down to a hard little ball. باتری. Find Lynn. Nothing matters but Lynn. ها، چی؟ True what's false. And to be lost. Please, I don't need to know the way, only to know that you do. I او کلید هاراندیر؟ آها، بودور باخ. قشنگ. I've done everything you said. گلدیک بیر دنه قشنگ ائوه. مسدود. Get your fucking hands off me! Lynn! دور، گلیم. آها. God, Blake. Are you okay? تاپدیق. No. What the fuck? I don't know. Oh, shit. We have to run. Right there. قاچ. قاچ، گده. Lynn, where are we going? Away from here. Anywhere but here. قاچ، قاچ. آلالا، دویمه دله، بابام گئدیب باشما قالا. Ah! Oh, God. What is it? My stomach. It hurts. Something's wrong. Fuck. I have to stop. I need Oh, God. گده اوغلو، نییه بونو دا حامله ائله‌ییبلر، یا ابوالفضل؟ When you fell, I thought we were all dead. It's okay. I'm here. We're gonna get out of here, okay? God. What did they do to you? I can't talk about it. Children, I have news grave but Please don't ask me. This evening, after all these years, They're coming. after all They're coming. this suffering, our faith has been proven. The woman who came to Temple Gate this day from the outside world brought with her the foul burden we've been awaiting all this time. She has a child in her belly. What? I performed the examination I don't know. myself, and He's it is insane. empirically They're all fucking insane. The devil Please, is Blake, I in just her want to get out of here. And she is among us, as is the yoke man who spilled his seed I can't. into that Not now. revolting vessel. Find the Let's just get away from this place. Kill them. Okay. Soak the earth with their blood. Rip the devil from her belly and crush it beneath your boot heel. Revelation is upon us. Stay back! And we must We'll be gentle. show no Swear to fucking Christ, the first person who touches me loses their eyes. God wants God, the child. No! God. No! God wants the child. God wants the child. Get off me! Get off me! God wants the Lynn! child. Lynn! No, you... No! No! You motherfuckers! No! Get off me! You leave her alone! Leave her alone! Lynn! Lynn! Fuck you! گده، نمنه‌دیر؟ I've watched my father fuck your god to death. گده، بونلار نمنه؟ Blake! Blake! Hush. Lynn, no! Wait! No, wait! Don't! There you go, sweet mother. No! No! Oh! For fuck's sake! Shit! Take her home. I want to share my love with the father. Motherfucker! God doesn't love you. Not like I do. چکیل ائله، چکیل ائله، کثافت. چکیل ائله، کثافت. Yes, my love. چکیل ائله، کثافت. We have, mother. I think I'll see you again. اوکی، ایندی منه یومروق ووردو. Oh, shit! Lynn! Oh, God. Lynn! بابا، بیر 2 دقیقه گیجللنمه یا. Jesus. Jesus, God. Fuck were they? They called them heretics. They called Lynn mother. It's not just a cult. It's two sides. Christians and something else. آها. خب. ذخیره و خروج. بله. خب دوستلار، اللرینیز آغریماسین کی، بوراجان ویدیویا باخدینیز. لطفاً کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو دا لایک ائله‌یین، نظرات کامنتلرده یازین. گلن پارتلاراجان فعلاً.